айни ҳол паҳлавони кишвари мо ки як таги сафед ба бар кардааст Somon Mahamadbekov аммо ҳарифаш аз Канада барои татами мебароянд. аммо паҳлавони Канада ки 26 сол дорад сабқотро дарҳол шурӯъ мекунад. паҳлавони мо Elnachas Mohab ин паҳлавон ҳарифи паҳлавони мо дар ҳол дастро чангол мезанад. Somon барои иҷозат надодан ба ҳариф барои гирифтани намон кумиката шидои нахуст ба паҳлавони Канада Elnachas Mohab дода шуд. ва Somon дубора дасту гиребони ҳарифро медорад ва мебинем ки кадом корро ба Somon мерасонад. Somon Mahamadbekov паҳлавони мо дубора аз ҷой бармехезад. паҳлавони Канада ҳам кӯшишу заҳмат мекунад. мехоҳад усули лаб додани дастро истифода барад, вале Somon дар ҳол аз ҷой бармехезад. бори дигар дастро медорад ин паҳлавони Канада. ва як партофти дигар, як ҳолати хеле ҳам барои Somon хатарнок буд, вале дар ҳол пушти сар шуд. як усули дигарро хост иҷро кунад. паҳлавони хеле ҳам ҷавони мо, паҳлавони 23 солаи кишвари мо Somon вале дубора аз ҷой бармехезад. ҳарифаш Elnachas Mohab ин паҳлавон борҳо дар гран-приу бозиҳои Панамерикан иштирок кардааст. ва дар бозиҳои кушоди Европа медали тиллоро касб кардааст. як партофти дигар аз ҷониби Somon буд, вале бенатиҷа ба анҷом мерасад ин партофт. дубора тартиби яктак мекунад. боз довари марказ иҷоза медиҳад барои гӯштин гирифтан. дубора паҳлавони Канада мехоҳад усули бой карданро истифода барад. як партофти сари китф ро хост истифода барад Somon. Somon шидои дуюм низ ба паҳлавони Канада барои камфорӣ дода шуд. Somon бояд хеле ҳам зиракона гӯштин бигирад, зеро ки хеле ҳам ҳарифони пурқувват ӯро интизор ҳастанд. як партофти дигар мехоҳад истифода барад ин паҳлавони Канада, вале Somon дар ҳол пайхаст мекунад.
خود را دفاع میکند و میخواهد اصول را در زمین استفاده برد و مربی سامان محمدبеков با او توصیه ها میدهد. ثانیه های با شمار وقت اساسی هم پشت سر میشوند ولی تا حال یگان نتیجه را ما نمیبینیم در این سبقت. باز پرتافتی دیگر از جانب سامان بود ولی وقتی اساسی به انجام میرسد کار با گلدنسکا میبینیم که کدام کار را به انجام میرساند در وقت طلایی. بار دیگر با هم میآیند. سامان در حال گریبان حریف را میدارد و حریفش نیز کوشش میکند در برابر این پهلوانی ما گشته و برگشته کمیکت گیرد. یک پرتافتی خیلی هم جذاب و دیدنی که مبادل میگردد با وزری. همینطور سامان محمدبekov از مرحله اولی این وزن زیر 81 کیلو با مرحله دیگر راه یافت. دوستان عزیز برمیگردیم با رقابتی چهره سرشناس کشور سامان محمدبekov که در مرحله دوم با پهلوان میزبان سعید مولایی، این پهلوان 30 ساله که نمایندگی میکند باکوی آذربایجان را این حال هر دو برای تتم میبرند و در حال سامان دست و گریبان حریف را می‌دارد. و دیرباختگان گوشتین سامان محمدبekov با یک صدا بلند میکنند سامان و سعید مولایی باشد. همین اصولی که خیلی خطرناک است برای سامان باید خیلی زیرکانه گوشتین گیرد زیرا که سعید مولایی خیلی هم تجربه بای گوشتین جودو رو دارد. بار دیگر اما دست را می‌دارد سامان محمدبekov و سعید مولایی هم خود را خیلی قوی نشان می‌دهد. در مقابل حریفش خیلی ایستادگی میکند و سامان دست را خوب داشته است. و هر دو یک زیل کمیکت هم می‌دارند. سعید مولایی در دور اول پهلوان اسپانیا سولانا الفونسو را شکست داد و با مرحله دوم راه یافت. پهلوانی ما باشد سامان محمدبekov در دور اول پهلوان کانادا مخب را شکست داد و کمی سامان با دکتر نیاز دارد ولی انتظار میشویم بازگشت این پهلوان را.
یک کارت زرد هدیه نموده است برای پهلوانی ما. داوری مرکز. Next contest on tatami 2, second round, men under 18 1 kilo. In white judogi from Ukraine, Sergey Krivchach. In blue from Moldova, Katalin Marian. همینطور با میدان برمیگردد این پهلوانی ما و بار دیگر دست و گریبان حریف را می‌دارد. دست حریف را خوب داشت است و یک پرتافتی خیلی هم سری وقتی از جانب سامان، ولی به نتیجه. در حال سعید مولایی خود را کنار گرفت، خود را دفاع کرد از اصول سامان محمد بیکوف. بار دیگر گریبانی حریف را داشته از سامان. و یک پرتافتی دیگر. مربی سامان محمد بیکوف مسئولیت توصیه ها میدهد به شاگردش و داوری مرکز امر برای خاموش کردن، برای خاموش بودن میدهد به مربی سامان. دوباره دست و چنگال میگیرند هر دو پهلوان. با یک سرعتی بلند هر دو گوشتین میگیرند و یک پرتافتی دیگر را خواست استفاده برد سامان محمد بیکوف. ولی سعید مولایی خیلی هم پهلوانی قوی است. بار دیگر هر دو دست و گریبان می‌دارند و یک ضربه پیش پای را استفاده می‌برد سامان و یک پرتافتی که قریب بود با وزری تبدیل یابد و کمفالی سعید مولایی را داوری مرکز در حال پیخست کرد و شیدای نخست را با او هدیه کرد و بار دیگر سامان به هجوم میگذارد و سعید مولایی با او امکان نمیدهد. هر دو پهلوانان با یک شیدا مجازات گردیدند. کمی خسته به نظر میرسد سعید مولایی و پهلوان ما بار دیگر دست و گریبان را حریف را داشته است. و یک پرتافتی دیگر را خواست به انجام رساند سامان و دوباره از جای بر میخیزند هر دو پهلوان. 4 دقیقه وقتی اساسی پشتی سر شد و کار با وقتی طلایی میرسد. بار دیگر سامان دستی حریف را داشته است. و بار دیگر و یک پرتافتی دیگر که از جانب سعید مولایی بود این مبادل گردید با وزری و کمی
کم انتظار میشویم چطور که داوری مرکز اشاره میکند کم انتظار میشویم ولی همینطور دوستان عزیز آوازار باز پس گرفته میشود و سامان محمدبکوف امکان دارد سرعت گوشتینش را دیگر سازد بار دیگر گریبان حریف را داشته است و یک پرتافتی که از جانب سعید مولایی بود و این بالاخره مبادل گردید با آوازاری همینطور دوستان عزیز سامان محمدبکوف پهلوان ما از ادامه رقابت‌های این مسابقات محروم گردید ولی خیلی ایستادگی کرد در مقابل حریف پرتجربه‌اش خیلی هم خوب گوشتین گرفت ولی پیروزی را نصیب پهلوانی آذر سعید مولایی کردند